آرکڻي موهن موهاڻي، هٿين پيرين آرکڻي موهن موهاڻي، اصل هئي ان کي اهل ڄاماڻي، جين سڳو وچ سرندڙي تين راڻين ۾ راڻي. هٿين پيرين آرکڻي موهن موهاڻي، اصل هئي ان کي اهل ڄاماڻي، جين سڳو وچ سرندڙي تين راڻين ۾ راڻي، سمي سڃاڻي، ٻيڙو ٻڌس ٻانهن ۾. اوهان دلبر دوستن جي خدمت ۾ هڪڙو نظم پيش آهي، جنهن جو عنوان آهي ڇهه ڇوڪريون. حياتيء ۾ ئي حورن جي هنجن ۾ مان رهيو آهيان. حياتيء ۾ ئي حورن جي هنجن ۾ مان رهيو آهيان. ڪيم جو قرب ڪولهڻ سان نبارو نج گيهه جهڙو. اونهاري ۾ ملي جيڪا اها ساڳي ائين هئي جيئن ٽٽل سرندي سندا ٽڪرا. سناٽي ۾ ٻه ٽي ڳالهيون صبح جي رات کيسي ۾ اداسيء جون مظهر شامون. ڪيم جو قرب ڪولهڻ سان نبارو نج گيهه جهڙو اونهاري ۾ ملي جيڪا اها ساڳي ائين هئي جيئن سناٽي ۾ ٻه ٽي ڳالهيون ٽٽل سرندي سندا ٽڪرا صبح جي رات کيسي ۾ اداسيء جون مظهر شامون ملياسين مانجهليء ۾ ٻئي سلڙجي پوء هڪ ٻئي سان کلياسين مانجهليء ۾ ٻئي. ملياسين مانجهليء ۾ ٻئي سلهڙجي پوء هڪ ٻئي سان کلياسين مانجهليء ۾ ٻئي اچانڪ ٿي جدا وياسين ملي وڇڙي وڄي وياسين اها جيڪا پنجابڻ هئي ملي جا مون کي پنڇڻ ۾ وچولا وار هن جا هئا گهٽا جي گهگهٽن جهڙا اڳي ئي اڊڙيو پيو هوسان اها سبرائي مون پاتي. اها جيڪا پنجابڻ هئي، ملي جا مون کي پنڇڻ ۾، وچولا وار هن جا هئا، گهٽا جي گهگهٽن جهڙا، اڳي ئي اڊڙيو پيو هوسان، اها سبرائي مون پاتي، اها ساڳي ائين هئي جيئن ڪنن ۾ ڪوڪ ڪوئل جي، گنگا ۾ ڪئين ڏيئا ترندڙ، سموري شهر ۾ ٻرندڙ بتين جو دور کان منظر جين سيء ۾ سج جو تڙڪو جھري جھنگلي هرڻ جهڙو جھرو برقعو ٿي پاتائين ڳلي مون کي ٿي لاتائين وئي برقعو ڪري مون کان اچانڪ ٿي جدا وياسين ملي وڇڙي وڄي وياسين. ڀلوڙ هئي ڀيل هئي جيڪا ڏڪارن ۾ ملي مون کي مڙئي مرڪي ڏٺم تنهن کي ڳچيء ۾ ڳالهه پئجي وئي ڀلوڙ هئي ڀيل هئي جيڪا ڏڪارن ۾ ملي مون کي مڙئي مرڪي ڏٺم تنهن کي ڳچيء ۾ ڳالهه پئجي وئي اها ساڳي ائين هئي جيئن اڱڻ تي مور جو کيڙو، پنن تي مينهن جي موسيقي، ٿيا سڀ الوداع تارا، ڏيئو خاموش خيمي ۾، گهٽيء تي پير گهوڙي جا، اڃا تائين اڪيلائي، گهٽيء تي پير گهوڙي جا، اڃا سوڌي اڪيلائي، اها مون ۾ اتي جي آ، ورهين کان پئي وڄي جيڪا تنها تنهن کي ڇڏي ويوسان انهيء جي پٽ پئي مون تي ڪري ڪا ڀٽ پئي مون تي اڃا سودو اڪيلائي اها مون ۾ اتان جي آ ورهين کان پئي وڄي جيڪا تنها تنهن کي ڇڏي ويوسان انهيء جي پٽ پئي مون تي ڪري ڪا ڀٽ پئي مون تي. لکڻ جي لئي لکي موضوع ۽ سوچي سٽ پئي مون تي. تنها تنهن کي ڇڏي ويوسان انهيء جي پٽ پئي مون تي. ڪري ڪا ڀٽ پئي مون تي. لکڻ جي لئي لکي موضوع ۽ سوچي سٽ پئي مون تي. اچانڪ ٿي جدا وياسين، ملي وڇڙي وڄي وياسين. اها جيڪا پٺاڻي هئي، بهار ايندي ملي مون کي. اها جيڪا پٺاڻي هئي، بهار ايندي ملي مون کي، اها ساڳي ائين هئي جيئن مٽيء تي ليڪ آڱر جي، اسر جو چاپ قدمن جي، پرهه جو ننڊ گهريء ۾ ڪنهن سهڻي مائيء جو سينو ۽ پوپٽ تنهن مٿان ويٺل. اها ساڳي ائين هئي جيئن اسر جو چاپ قدمن جي مٽيء تي ليڪ آڱر جي. فجر جو پرهه جو ننڊ گهريء ۾ ڪنهن سهڻي مائيء جو سينو ۽ پوپٽ تنهن مٿان ويٺل. اکين تي مون رکيو تنهن کي. اها ساڳي حنا جيئن هئي. هٿن تي مون مکيو تنهن کي سنيهي لئي سڪايئين ٿي، ملڻ لاء مهيني ڀر پئي ڍورن جيئن ڍڪايئين ٿي، اچانڪ ٿي جدا وياسين، ملي وڇڙي وڄي وياسين، اها جيڪا هئي ميگهواڙي. اها جيڪا هئي ميگهواڙي، ملي وسڪاري ۾ جيڪا، انهيء جي ساڳي اهڙي دل گرو رجنيش جهڙي دل اها ساڳي ائين هئي جيئن اڪيلا ماڪ ۾ ماڻهو گهٽين ۾ گهم هي گهاٽي هٿن تي چٽ مينديء جا پنن جو رات ۾ پڙلا وصل پويان وڇوڙو آ اسان ٻنهي جي وچ ۾ هو ڪارونجهر جبل آيو ڇڏي گس ۾ هلي ويئي وري پو وقت ته ويو پٺتي اچانڪ پوء پرتي ڌڪيا وياسين اچانڪ پوء پرتي ڌڪيا وياسين اچانڪ ٿي جدا وياسين ملي وڇڙي وڄي وياسين سراسر سونهن چانڊياڻي سراسر سونهن چانڊياڻي ملي جا سرد سياري ۾ تصور ۾ جڏهن آئي اندر ۾ دل جي جاء تي انهيء جو پئي ڪنگڻ ڌڙڪيو. سراسر سونهن چانڊياڻي ملي جا سرد سياري ۾ تصور ۾ جڏهن آئي اندر ۾ دل جي جاء تي انهيء جو پئي ڪنگڻ ڌڙڪيو. ڳچي هن جي منجهان مون کي نظر پاڻي به آيو ٿي جسم مان دل ڏٺم ويٺي. ڳچي هن جي منجهان مون کي نظر پاڻي به آيو ٿي ڳچي هن جي منجهان مون کي نظر پاڻي به آيو ٿي جسم مان دل ڏٺم ويٺي اها ساڳي ائين هئي جيئن بنا پاڇي ڪوئي ماڻهو فجر جو بانسري وڄندڙ فجر جو بانسري وڄندڙ وچان جي واٽ تارن مان جبل تي جهوپڙي تنها مصور جا رنگين هٿڙا اها ساڳي ائين هئي جيئن بنا پاڇي ڪوئي ماڻهو فجر جو بانسري وڄندڙ وچان جي واٽ تارن مان جبل تي جهوپڙي تنها مصور جا رنگين هٿڙا ملڻ مون سان اڪيلي هوء وڻن جي ٿي وچان آئي خبر منهنجي لٿائين ٿي گهڻن جي ٿي وچان آئي گلن جي گاديء جو هنڌ هئي گلابن ساڻ گڏجاڻيون ته موتين جا مظاهرا گلن جي گاديء جو هنڌ هئي گلابن ساڻ گڏجاڻيون ته موتين جا مظاهرا انهيء جو پنڌ پري آهي انهيء جي جسم تي چادر وجهي ڪو جي چوي مون کي، اسان کي هوء سڃاڻي ڏي، انهيء جا پير ئي پڌرا. انهيء جو پنڌ پري آهي، انهيء جي جسم تي چادر وجهي ڪو جي چوي مون کي، اسان کي هوء سڃاڻي ڏي، انهيء جا پير ئي پڌرا. اچانڪ ٿي جدا وياسين، ملي وڇڙي وڄي وياسين، سڀن کان پوء ٿي دوري وئي، عمر ائين ئي ٿي پوري وئي، سڀن کان پوء ٿي دوري وئي، عمر ائين ئي ٿي پوري وئي، عمر ائين ئي ٿي پوري وئي.